بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ شستمی موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، یک ہنچیں لفظے ءِ بابتا انت کہ آ لفظ ءِ گوشگ کہ ہستیں جائز نہ انت و افسوس انت کہ مروچی بازیں مسلمانے کہ ہستیں اے لفظ ءَ استعمال کنگا انت اور گوشگا انت۔ بیت کن واللہ اعلم آ اے لفظ ءَ کہ ہستیں استعمال کنن، یکے آنی ناعلمی وجہ چی یا کہ نہ بیت کن آ بزا جاہلاں۔ لیکن عزیزان محترم، اے لفظ ءِ استعمال کنگ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کہ ہستیں منع کتا علیہ الصلوۃ والسلام۔ اور اے کجام لفظ ایں عزیزان محترم؟ اے ہمے لفظ ایں، مثال کے طور پر یک شخصے یک کارے کو، ہرچ وڑے کارے بکن عزیزان محترم، پد رندا انسان ءَ وہدے اے کہ کار کہ کو گوشتے، کاش کہ اے عمل ما اے وڑا بکتیں، کاش کہ ما اے عمل کہ ہستیں مکتیں، کاش کہ ما اے جاگہ ءَ بشتیں۔ درو مثالاں، لیکن لفظ شاہد چی عزیزان محترم؟ آ گوشی کاش کہ ما اے چیز بکتینا، کاش کہ اے چیز ما مکتینا۔ تو اے کاش کہ ہستیں عزیزان محترم، اشیا عربی تھا گوشاں لو، لو فعلت کذا، انگا اے چیز زانے ما بکتینا، کاش کہ اے چیز ما مکتینا۔ تو اے لفظ استعمال کنگ عزیزان محترم جائز نہیں، پرچہ کہ وہدے انسان اے لفظ استعمال کن، اے یک دلیلے کہ انسان اللہ سبحانہ و تعالی مقدر کتگیں مسئلہ مسائلان سرا کہ ہستیں راضی نہ انت، والعیاذ باللہ، اور اے کہ ہستیں جائز نہیں۔ و ہنچو کہ ما شما سرپدیں، اللہ سبحانہ و تعالی تقدیر سرا ایمان آرگ یک ایمان رکنے۔ باید انت کہ ہر مسلمان اللہ سبحانہ و تعالی مقدر کتگیں تقدیر کہ ہستیں، اللہ سبحانہ و تعالی ہما چیز کہ رب العالمین مقدر کتگیں، انسان باید انت آ چیزان سرا یا کہ نہ ہما تقدیر سرا کہ ہستیں ایمان بیاری۔ انچو کہ صحیح مسلم تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ایمان باب تہا ارشاد فرمائنت کہ ان تؤمن باللہ، انسان کہ ہستیں اللہ سرا ایمان بیاریت، پدا فرشتیانی سرا ایمان بیاریت، پدا اللہ سبحانہ تعالی دیم داتگیں کتابان سرا ایمان بیاریت، و ہمیں وڑا پیغمبر و رسولان سرا کہ ہستیں ایمان بیاریت، اور آخرت روچ سرا ہم ایمان بیاریت۔ پدا آخری پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وتؤمن بالقدر خیرہ و شرہ، اور اللہ سبحانہ و تعالی تقدیر سرا ہم انسان کہ ہستیں باید ایمان بیاری۔ اے درو کہ ہستیں عزیزان محترم، ارکان الایمان تہا کہ ہستیں، تو تقدیر سرا ایمان آرگ عزیزان محترم یک مہمیں اور اہمیں مسئلہ اے۔ وہدے کہ انسان ہمے وڑیں الفاظ استعمال کنت کہ کاش ما اے عمل مکتینا، کاش کہ ما اے کار بکتینا، یک دلیلے کہ آ اللہ سبحانہ تعالی تقدیر سرا کہ ہستیں راضی نہ انت۔ مانا کہ آ کہ ہستیں ستم دعویٰ بکن کہ ما اللہ سبحانہ تعالی تقدیر سرا کہ ہستیں ایمان کاراں، لیکن آئی اعمال کہ ہستیں اے چیز دلیل کہ ہستیں نہ دینت کہ آ اللہ سبحانہ تعالی تقدیر سرا کہ ہستیں ایمان کاری، پرچہ کہ آئی لفظ کہ ہستیں آئی خلاف انت، آئی اے دعویٰ کہ ہستیں خلاف انت۔ اور عزیزان محترم، وہدے کہ ما اے حدیث کہ ہستیں نی وانیں، و ہمیں وڑا عزیزان محترم، انچو کہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ اللہ سبحانہ و تعالی درہیں چیزانی تقدیر کہ ہستیں اللہ سبحانہ و تعالی لوح محفوظہ کہ ہستیں کدی لکھتگنت؟ قبل ان یخلق السماوات والارض ب50 الف سنہ۔ اللہ سبحانہ و تعالی تقدیر کہ ہستیں، ہر یک چیزی تقدیر بھی عزیزان محترم اللہ سبحانہ و تعالی لوح محفوظہ کدی لکھتا؟ چہ زمین آسمان پیدا کنگا چہ 50,000 سال پیسرتر۔ سبحان اللہ۔ وہدے کہ انسان عزیزان محترم اے وڑیں حدیثاں وانی تو آ قطعاً اشتا ہچ شک نہیں کہ آ اللہ سبحانہ و تعالی تقدیر سرا ای ایمان کہ ہستیں گیشتر مضبوط بی۔ آ زاں اے دنیا تہا ہر چیزے بی آ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں مقدر کتا اور آ کہ ہستیں پدا تسلیم کنت۔ تو بایدیں ہمیں وڑا عزیزان محترم انسان کہ ہستیں اللہ سبحانہ و تعالی تقدیر سرا کہ ہستیں ایمان بیاری اور تسلیم بکا اور تقدیر سرا کہ ہستیں ناراض مبی، مگوشی کہ کاش ما اے وڑا بکتینا، پرچا کہ انچو کہ اللہ سبحانہ و تعالی تی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، یقولون لو کان لنا من الامر شیء ما قتلنا ہاہنا۔ اور اے آیت کہ ہستیں عزیزان محترم گو جنگ احدا کہ ہستیں تعلق داریت۔ چہ اے آیت تشریح کنگا چہ پیسرتر عزیزان محترم، ہنچو کہ ما شما سرپدیں، منافق کہ ہستاں، آئین دلان تہا کہ ہستیں اللہ سبحانہ و تعالی واسطہ شریں گمان نے، بدیں گمان کننت۔ تو اے آیت تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ لو کان لنا من الامر شیء ما قتلنا ہاہنا، یعنی منافق چی گوشاں؟ آ وتی قتل یا کہ نہ موت سببا چی کنگایاں؟ آ گوشاں کہ مئے دستا کہ ہستیں تدبیر نے۔ آ گوشاں انگا مئے دستا تدبیر مئے دستا بیتیں تو ما کہ ہستیں نہ مرتیں۔ ہمے یکیں آیت تہا اللہ سبحانہ و تعالی کہ ہستیں پدا شان سر رد کو۔ رب العالمین ارشاد فرمائنی سبحانہ و تعالی، قل لو کنتم فی بیوتکم لبرز الذین کتب علیہم القتل الی مضاجعہم۔ اللہ سبحانہ و تعالی پدا شان سر رد کو، رب العالمین ارشاد فرمائنی، لازم نہیں انسان کہ ہستیں جنگ میدان در بے یا کہ نہ ڈنہ در بے، آ انسان کہ ہستیں مری۔ لیکن وہدے انسان سرا کہ موت نازل بی، انسان وتی لوگ تہا بہ بی یا کہ نہ یک انچیں محفوظیں قلاتی تہا بہ بی، وہدے کہ انسان موت کہ ہستیں مقرر کنگ بی، تو انسان ہر چوڑیں جاگہی بہ بی، آ کہ ہستیں وتی موتا ہچ وڑا کہ ہستیں داشت نہ کنت۔ تو ای آیت شاہد ہمشی عزیزان محترم کہ منافقاں گو، لو کان لنا من الامر شیء۔ تو لو کہ ہستیں ای آیت تہا کہ ہستیں شاہد ہمشی، آیاں کہ وہدے ای لفظ استعمال کو، اشی معنی ہمشی کہ آ اللہ سبحانہ و تعالی تقدیر سرا کہ ہستیں راضی نہ انت۔ و ہمے وڑا عزیزان محترم، ہمے جنگ متعلق، جنگ احد بابتا، ہمے یکیں سورت تہا، سورت آل عمران تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، الذين قالوا لإخوانهم وقعدوا لو أطاعونا ما قتلوا۔ اور اے کہ ہستیں عزیزان محترم، جنگ احد کہ ہستیں کیا گوشتا؟ اے منافقانی سرا گوشتا۔ منافقانی سر عبداللہ بن ابی بن ابی سلول۔ اینی کیا گوشگائیں؟ اے منافق ہما مسلمان، ہما مومناں گوشگائیں کہ آ جنگ احد کہ ہستیں شہید کنگ بیتا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین۔ انی عبداللہ بن ابی، اینی منافق کہ ہستیں، بزاں صحابہ کرام گوشگائیں، انگا شما کہ ہستیں منی گپے کہ ہستیں نافرمانی مکتے، ما شمارا گو کہ ہستیں جنگ احد مروے۔ اینی منافق بزاں صحابہ گوشگائیں، شی ما شمارا گو کہ درمیا چہ مدینہ، انگا شما کہ ہستیں در نیاتکگتے چہ مدینہ، شما کہ ہستیں شہید نہ بیتگتے۔ و ہمے وڑا عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی ہمے یکیں آیت تہا کہ ہستیں سر رد کو، رب العالمین ارشاد فرمائنیت، قل فادرءوا عن انفسکم الموت ان کنتم صادقین۔ اللہ اکبر کبیرا۔ آیا شما ہمے چیز دعویٰ کنگائے کہ شما کہ ہستیں، اشاں کہ ہستیں چہ موتا چی بچارینے، اشاں کہ ہستیں یکر کنے، اشاں کہ ہستیں کشا کنے، وتارا کہ ہستیں چہ موتا بچارینے؟ تو لا شک عزیزان محترم، آ ای چیز مالک نہ، نہ آ ای چیزا کہ ہستیں کت کننت۔ کئے ہستیں کہ ای دنیا تہا کہ ہستیں موتا داری، سواء آ کہ ہستیں چہ مدینہ چہ ڈن در اتکاں یا کہ در نیاتکاں، ہما کہ جنگ میدان شت یا نہ شو، ہر یک انسانی موت کہ وہدے لکگ بی انسان سرا، تو آ انسان ٹیم کہ وہدے پورا بی، آ انسان کہ ہستیں مریت، سواء تو ہما جاگہ یا کہ نہ در اتکے، آ باقی رندا درو اسباب بنت۔ تو ای آیت شاہد کجا عزیزان محترم؟ ای آیت شاہد ہمشا کہ لو کانوا عندنا، و اشی معنی ہم ہمائی وڑائیں کہ اے اللہ سبحانہ و تعالی تقدیر سرا کہ ہستیں راضی نہ انت۔ و اے حدیث گوما انشاءاللہ وتی موضوع کہ ہستیں ما ختم کنیں، انچو کہ صحیح مسلم حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، المؤمن القوی، ہما مومن کہ ہستیں قوی انت وتی ایمان تہا، یا کہ انا جسمانی حالتا کہ ہستیں قوی انت و مضبوط انت، یا کہ انا آ وتی مشورہ تہا کہ ہستیں قوی انت و مضبوط انت، معنی کہ بدناکیں انسانے، مضبوط انسانے، قوی انسانے، قوی مومنے، اللہ سبحانہ و تعالی کہ ہستیں اے شخص کہ ہستیں گیشتر و شتر رب العالمین کہ ہستیں پسند انت چہ ہما مومنا کہ آ مومن کہ ہستیں کمزور انت، سواء آئی جند، آئی ایمان تہا کہ ہستیں کمزور انت وتیگا، یا کہ انا وتی جسمانی حالتا کہ ہستیں کمزور انت، یا کہ انا وتی مشورہ تہا کہ ہستیں کمزور انت۔ پدا رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ احرص علی ما ینفعک، تو ہر یک چیزے انگا تو لوٹے پر آئی واسطہ کہ ہستیں جد و اجتہاد بکن، اسباباں اختیار بکن، واستعن باللہ۔ اے نہ خالی تو اسباباں اختیار کنے، نہ، اسباباں ہم اختیار بکن، چہ اللہ چی کہ ہستیں مدد بلوٹ۔ پدا رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا تعجزن، اشی معنی ہمشی کہ وتارا بے تامبل مکن، وتارا زور کہ ہستیں کمزور مکن، وتارا زور کہ ہستیں کسلان مکن، پرچا کہ تو کہ ہستیں پہ ہمے چیزانی اختیار کنگا وتارا چہ بازیں خیریا چی کہ ہستیں محروم کنے۔ پدا رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اور مئے حدیث شاہد کہ ہستیں ہمشی، فإن أصابك شيء، تو اے درستیں اسباب کہ ہستیں اختیار کتاں، تو اللہ سبحانہ و تعالی چی کہ ہستیں مدد ہم لوٹے، لیکن اشی باوجود یک ہنچیں مسئلہ تئی گوما پیش ات کہ آ مسئلہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں تئی سرا مقدر کتا، تقدیر ات، آ مسئلہ کہ ہستیں تئی تقدیر کہ ہستیں لکھگ بیتا، گڑا تو نی مگوش، فلا تقل لو أني فعلت كذا لكان كذا وكذا۔ نی تئی واسطہ جائز نہیں کہ تو اے لفظا استعمال بکنے و بگوشے کہ کاش ما اے کار بکتینا تو اے کار کہ ہستیں اے وڑا اے وڑا بیتگا۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ نی تو ہستیں، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے چیز منع کو، نی ترا صحیح رایا اور صحیح لفظا کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں نی سوج دنت علیہ الصلوۃ والسلام۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، بگوش، ولكن قل قدر الله وما شاء فعل۔ ہمے لفظا انسان بوانی، بگوشی قدر الله وما شاء فعل۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، چی واسطہ تو ایشیا اے لفظا بوان؟ فإن لو تفتح عمل الشیطان، پرچا کہ لفظ لو معنی کہ کاش ما اے عمل بکتینا، کاش کہ اے کار ما اے وڑا بکتنا تو اے اے وڑا بیتگا۔ اے کاش لفظ نہ، عزیزان محترم، اے شیطان دروازگا کہ استیں پچ کنت۔ نی شیطان اے وہدے کہ شیطان دروازگ پچ بی، شیطان نی انسان سرا کہ استیں، شیطان کہ استیں نی انسانا وسوسہ تہا کہ استیں مبتلا کنت۔ پدا انسان کہ استیں غم و ہم و پریشانیان تہا بیت، لیکن انگت تو اے دروازگ پیسرا چی بند کو اور تو گو قدر اللہ ما شاء فعل، تو وہدے کہ دروازہ تو بند کو عزیزان محترم، تو کہ استیں چہ اے چیزاں چی کہ استیں محفوظ بے۔ تو قاعدہ چی عزیزان محترم؟ قاعدہ ہمشیں کہ لو لفظ کہ استیں کاش کہ ما اے عمل بکتینا، اے شیطان دروازگ پچ کن۔ لیکن انگت تو شیطان دروازگ کہ استیں بند کنے، تو ہمیں لفظہ بوان قدر اللہ ما شاء فعل، تاکہ تو کہ استیں چہ ہر چوڑیں پریشانی و غم و وساوس کہ استیں تو چہ آیاں کہ استیں محفوظ ببے۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چی محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔